Assalamu alaikum, bonjour. La recette d'aujourd'hui, ce sont des salés à la viande hachée de bœuf. وصفة اليوم هي عبارة عن مملحات بكفتة البقر. غادي نحتاجو لها مقادير تالية: 400 غرام تاع كفتة البقر، واحد بصلة كبيرة مشلضة رقيقة، واحد جوج معلقات كبار نتاع القزبر المعدنوس اللي دقينا مع واحد ثلاثة سنات نتاع التومة وشوية الملحة، معلقة صغيرة نتاع السمن، نص معلقة صغيرة نتاع خرقوم وعواد، ونص معلقة صغيرة البزار، ونص معلقة صغيرة سكنجبير، واحد القرصة شوية مهمة تاع زعفران شعرة، 50 غرام نتاع الفرماج حاجة بالذوق، هنا اختارينا الفرماج الأصفر اللي حكيناه، وواحد جوج معلقات كبار تاع الزيت. Pour les ingrédients, on aura besoin de 400 g de la viande hachée de bœuf, un gros oignon haché finement, ici c'est un oignon blanc, deux grandes cuillères à soupe de persil coriandre qu'on a écrasé avec trois gousses d'ail, un peu de sel. Pour les épices, une cuillère à café de semaine, une demi-cuillère à café de gingembre, curcuma et poivre, une bonne pincée de safran, 50 g de fromage râpé, deux grandes cuillères à soupe d'huile d'olive. Alors pour la préparation, on va sauter les oignons dans l'huile d'olive, et dès qu'elle tombe, on ajoutera la viande hachée tout en remuant, et semaine et les épices, sans oublier bien sûr le persil avec les gousses d'ail, et on continue à remuer jusqu'à ce que tout le liquide libéré par les ingrédients sera évaporé. À la fin, on éteint le feu et on ajoute le fromage et on laisse la farce refroidir. بالنسبة للطهي نتاع الحشوة، غادي نشحروا البصلة في زيت العود، ومنين تنزل لنا البصلة نزيدوا عليها الكفتة والعناصر مكونة بالتوابل والسمن والزعفران، بلا ما نساو القزبر والمعدنوس والثومة اللي حنا داكين مع شوية الملحة. طبيعة الحال كيف تتشوفوا رحنا ما درناش الملحة، من حيث عندنا السمن مالح والقزبر والمعدنوس والثومة اللي حنا دقينا مزيان مع شوية الملح. بيان سور اون با اجوتي لو سيل بيسكو السمن اي لي سالي، et le persil et l'ail, on les avait écrasés avec un peu de sel. بالنسبة للعجين، غادي نحتاجو 400 غرام تاع طحين ابيض، 200 غرام تاع طحين اصفر، 50 غرام او 50 مليلتر تاع الزيت العادية، شوية الملحة، شوية تاع السكر هنا 10 غرام، وعشرة غرام الخميرة اليابسة، والماء اللي غادي يجمع لنا هاد العجين أي ما يقرب 240 مليلتر. غادي نعجنو هاد العناصر كاملة وندلكوها مزيان وخليوها ترتاح، غادي نرجعو لها غنلقاوها خمرات لينا، نعاود ندلكوها شوية ونشكلو منها كويرات صغار بطبيعة الحال باستعمال شوية الزيت، ندهنو يدينا شوية الزيت. ألوغ بوغ les ingrédients de la pâte, on aura besoin de 400 g de farine blanche, 200 g de farine jaune, farine complète, 50 ml d'huile de table, un peu de sel, un peu de sucre 10 g, 10 g de levure boulangère sèche,
240 plus ou moins de l'eau tiède. On va pétrir tous les ingrédients. On les laisse reposer. Puis on dégaze la pâte en la pétrissant un peu et on va façonner des petites boules en huilant bien sûr les mains avec un peu d'huile de tarte. بعدما شحرنا البصلة و الكفتة غنزيدو عليها الفرماج ونخلطو الكل. Après avoir sauté l'oignon et la viande hachée de bœuf, on ajoute le fromage et on mélange le tout. ثم بعد ما عجنا تعجينا ودكناها مزيان حتى ولات تطرطق تحت يدينا شكلنا منها كويرات اللي هي كالتالي. Après avoir bien pétri les ingrédients de la pâte et après avoir dégazé la pâte, on façonne des petites boules que voici. نطلقوا كل كويرات تاع العجين رقيقة بحال هكدا. On va étaler chaque boule de pâte assez finement et غادي نديرو واحد شوية تاع الحشوة هنا في الأسفل الجانب. On va mettre un peu de farce sur le bord inférieur et on enroule le tout. نحاولو ندورو الكل بحيث نغطيو الحشو. حالة الشكل بهذا الحال نزيتو شويه يدينا. N'hésitez pas à huiler un peu les mains. حصلوا على هاد الشكل ومن بعد ندوروه كيف الحلزون et on enroule de telle sorte à avoir un escargot qu'on met ici sur une plaque recouverte d'un silicone. غادي نطلقوا واحد الكويره تكون شويه صغيره على الاولى ما نرقوهاش بزاف. اون فا ايتالي اون اوتر بول ان بو بلو بيتيت كو لا بروميير. اون فا با ترو لي مانسير جوست كوم سا. اون فا فير دو انسيزيون ايسي. غادي نقطعو من هنا ومن هنا ونحطو شوية تاع الحشوة هنا في الوسط. وبابوزي ان بو دو فارس جيست او ميليو اي اون باغاباتخ لي بوغ ونرجعو الجوانب كالتالي. بطبيعة الحال نحاولو نقادو نحطوها على واحد اللاطا اللي حنا مغطينها اما بالورق الطبخ او واحد السيليكون اي اون لا بوز سور اون بلاك ريكوفيرت دون سيليكون. الو بالنسبه للتزيين راه اختياري. انا اختاريت هنا حبوب البافو وواحد الخليط من الحبوب. دهنت المملحات بالصفر تاع البيض وزينتهم بشويه البافو. هذا النوع زينته من جناب بالبافو والنوع الاخر بعد ما دهنته بصفر البيض زينته بخليط من الحبوب.
Alors pour la décoration, c'est selon le goût. J'ai utilisé des graines de pavot et un mélange de graines. Un dessalé après avoir badigeonné avec le jaune d'œuf, je l'ai décoré avec les pavots et l'autre. Je l'ai badigeonné avec le jaune d'œuf, puis saupoudré avec le mélange de graines. غادي نديرو الملاحات تاعنا فواحد الفران سخون يطيبو حتى يتحمر. On va enfourner les salés dans un four chaud jusqu'à dorure souhaitée. مملحات ب كفتات البقر بعد ما طابو هما هادو بالصحة والراحة. لي سالي à la viande hachée de bœuf sans cuit. Bon appétit.